مجمرة عدل زهاوكم مسكنوكم قصيلة أنا أبراهام لافا تصواتي التحرير قدايم سكاب جواب التحرير قدايم يتصوت لهم جواب خمس سلطاني تمزيزة نتصوت هذا مرحو عدل يقوم من اللو جمال التحرير بذا حليفو زيني عبيتي كل شيء عزيز صبغيو عمد كاسل زقبر عزيز دس بلا كان قريو كلتا عمد وسيدنا هنا كالا عمتين كالا هنا وتينا حجون كم قدمنا هنوستلنا هنا متينا لنا أبتقول سدوان فكاجن كالي إمبر نحنا تقرينا تزاجينا متينا لنا هنوستنا لعلو خاصهم نايدقس لمتيهم دلو ساتهم متيهم تمال صوتهم رينا هنا أزيد سبلكا حبونيا تاجم زغلو سووا عايزهم متيهم بدي عرفتي تازي خبيري مو رينام دسيلومنا نزغا نصبغ قال تحرر بوغنا تقريبنا لنا توم كلهم تصوات ابزغ تريم كلها كابتم قدم مصاتنا نبرعت يل حجاز زياده كابتم دغد مصخاتم عبيتي مسانا زنبرو خم على ادي بادا خالو دعرينا قاد مسلو خم على دقليتا خم على هرمون اواتم قاد تحوس صوت له حجي زغلو عبيتين كما قولتين كوين كاخطري خلها دستايل فتره الكامل ابتناي قدم قال ملسكه حجس تذكر له بقى زياد بطعم دس ياتبل بطعمي كم زلنا خلنا نراقب كلنا زون كمبيوتر مرحوه كلهم عبينا قدم نور تصاتيهم بمولهم مع المعاري مع العالم صو مع الفانيل مع العالم مع المزازق كلهم ابزوتريم كلها حجي مع الباكي تصاتيهم يرم كمبيوتر وينهم كان صودا مرحوه له حجي تهاو صلي اخذ له بقى تناي قدم ناي 8 ناي 9 قال كله يرايكا ازي صبغ الله بطعمي دس يبل صحاب سنيت رفتا نخسر النهار سينما سمري مولي اسمي ساميل دستا بهال قديم تتصاوتي التحري ننوح زول عمتات نغرب 14 عام زغون ابكو عسوق محلاوي معصو خوينه نتيفه دعريت علامه ناي سبورت فلوطي مالتي نحدنت نفقري نسلام يتي علامه ناي سبورت مالتي إذن أجريهم نجبرو ضدرات كا نحنا عمتها وقتصالينا نجبرو مالتها حجيجن في الجد بالله دياسبورا إرتوين أي كلام تساوتي زنبرو متيم سانا محزنا تاوقتم خجبرو متيم مالتي نتحافش أو نايجريهم صوتات نجبرو كا بقول نجارات مالتي بمورالهم بحسابهم جغات مالي أزيم عرض خانة مغفتين يرو بزيادة نعم خمس جنوم نزل مالته أبز ماتيم مسجدين تسعة حواتهم متسعتهم زنبرو أبز ميدا خريم كلهم عايسي بقى دسيل مالته تا جانتاي التحريرية نحزب العمل يتصايت خم محله ومعصو جغا تتصايت على already ساجانتاي سلزغونت أبغونا يتطور مالته حجي تمدلات نحنا نزيل كام مدلات هاي تجبرني قاتا بسومن حن صابينا دصاوت قصه مالتي فلي مدلات هاي تجبرن ابز حجي اب حنت مدب كل تصوت الله اب كل جروبين دلوا قدايتن كاليتن كحلفين كريس كروس غيرن شعو تنلاس دبص حاجانتا بحساب كنرينا مالتي اراي انت لي متصاوتي مسمزانه يكوا فلوتيو أبصال ساورر كبير مهرم تلني حنت أجر طورات حنت ناجمات مبتغت اللوا جين كعس أجر دمي سلزغنا قابو واي في الليل يا مالتي كعس أجرس هيوتي نعي مالتي أول حمشي زوري عنيرة تي خناتات ردوا إيوه قب تسعن شعاتن كسب كل تشحزنا برو الوراراتي أبصال السي وراري تهريمة anyway اسكي ترفس لزبلن إجزابير أملاق تريف اللغة ما تصاتي نورو وزحت ديتيل كواخت أصلا تريكا ألكو بزحات تساعتنا كدام يجيب نورو بجها قرم زحلفو تساعت بزحات له وترقى قبل بيا من عمالتي تغناتات كل خمس فلتي إرتراوي كبير كينات نيرو قاب 9 شوعات كسب 9 شمونتن بحفش قري أقول لهن سنكيلة وجه قابتم بوتساتي فوليسا كوينة يكون معلتي سلزي آخر التراحي جغاتي سبورت هيوتي سلزغنا ولا خلت مركز حيزس قون نوني خيت كسابي ودل له مالتي مجمرة شمي أماني لسيوم ساري عمبال ببورتيل بجانتا تشبوليني 10 عامات تسويته
ጋንታ ልታሕርድ ከ 4 ዓመት ተጻዊተ ማለቲ ሕጂ ዚን ክልተ ጋንታ ኣና ብትናትን ተዓወታ ምስ እንተ ሰሊፈ ጻዋት ነይረ ማለቲ ፍቅሪ ናይ ክልቴን ካለኒ ካውናው ግን ናይ ጋንታ ቺፖሊን መጀመሪያ ነው ዓመት ስለተጻወትኩ ናብኦም ኮይነ ከመሰልጣን ምሶም ይጓዓዝ ኣለኹ ማለቲ ኣዝኒ ዓበይቲ ኸ ደስ ይብለክ ነቶም ናእሽሉ ሕጂ ዓብ ትምህርቲ ማለቲ ዝንጻወቶ ደለና ነቶም ብደገ ዘለዉ ኣሕዋትና ንዖም ንዝኽርናቶም መጽኦም ኣዋና ሓገዛት ጌሮም ከመይ ጌሮም ነቲ ፍቅሪ ሃገር ናይ ኩዕሶ ክመልስዎ ከምዘሎም ንዖም ንምባሊ ዝገብሩልና ደለዉ ኩሉ ነገር ከ ነመስግኖም ኣብ ዝሓለፈ ዝነበረ ኩሉ ባጀት ብኦም ተፈጺሙ ሕጂ ኸ መጽኦም ከ ንፍቅርናቶም ንጻወት ኣለና ሞ ብጣዕሚ ክቕጽል ከምዚ ኸ ዓመት ክኸውን ደስ ይብለና ማለት እዩ ካብቶም ዝረኣኻዮም ተጻወቲ በዓል መን ትጠቕሰልና ትኽእል ካብቶም መጽኦም ዘለዉ ሕጂ ኣብቲ ናተይ ዝነበረ ዕድመ ተጻወቱ ምሳይ መጽኦም ዝጻወቱ ደሎ በዓል ሄርሞን ቀጭ ሮቤል ኣነ ዝረኣኾም ትሪባ ማለት እዩ ፖርቴሎ ኮይኑ ኸ ምሳይ ኣብ ሳልሳይ ዲቪዥን ተጻወትና ኤርትሮ ጀርመን ተጻወት ነበረ እስክንድር ትማሊ ክጻወት ረየ ጽቡቕ ኣቴኻ ብደገ ኮይኑ ንዖም ከመሓድር ፍቅርናቶም ከብሊሉም ጽውኻ ብጣዕሚ ናቱ ደገፍ ቀንዲ ኣብቲ ኩዕሶ እግሪ ዓቢ ሽም ዘለዎ ተጻዋታይ መጽኡ ከምዚ ክብለካ ደስ ይብለካ ካብቶም ሳይደይ ጻወቱ ነበሩ ገዳይም ተጻዋቲ ዝረኣኽዎ ዓቴ ማለቲ ኣማኑኤል ያሱ ብደገ ኮይኑ ዝረአ ነይረ ቅድም ወላ ብስማዒልያ ዝእትዋ ጎል ኩሉ ግዜ ኣብቲ ዝኽርናትና ናእሽን ኮለና ክሪአን ኮለና ደስ ዝብለና ነበረተ ተጻዋታይ ሕጂ መጽኡ ኣብ መንጎና ከምዚሉ ክሪኤካ ከምዚሉ ከተዋብዐካ ካብቲ ዓብ ነገር ንኩዕሶ እግሪ ናይ ሃገርና ከባራትዖ ዘለዎ ነገራት እሱ ድገፍ እንደይ ጻውታ እንደማሆን ስለነመን ይሁን በጽሕኩም ደሎ ኣብቲ ናይ ምድብ እኮ ክልተ ጸወታ መጀመርያ ምስ ቀይሕ ባሕሪ ተጻዊትና ትማሊ 1-0 ንቀይሕ ባሕሪ ሲዕርናዮም ሕጂ ኸ ምሰልታ ሕሪ ንጻወት ኣለና 0-0 ኣሎ ካብዚአን ምድብ ቀዳመይቲ ኮይና ድሕር ሓሊፍና ኣብተን ሓንቲ ምድብ ካሜሎትን ዲያስፖራ ኣዱሊስ ካብኦም ቀዳመይቲ ኮይኖም ድሓለፉ ምስ ካልአይቲ ማለት እዩ ከምኡ ክንጻወት ኢና ማለት እዩ በጀካት ፍቅርን ሕውነትን ዕላማ ናይ ጻወታ ስዕሩ ተቐሪብኩም ዘለኹም ከመይ ትዛዓበየ ነገር ንሕና ሕጂ ከም ቺፖሊን ንሕና ዋንጫ ክንወስዳ ኢና መጺና ደለና እቲ ናትና ወዳድባ ኸ ዝነበረት ማሕበር ኣብ ጋንታ ተጠርኒፋ ዘለያ ነቶም ናእሹ እንዳተክእ ትኸይዳ በመጀመሪያ እዮብ ተኪባን ጋንታ ቺፖሊኒ ከም ደጋፍን ከም ተሓጋጋዝን ነይረ ሕጂ ኸ ምሶም ቺፖሊኒ መጽ ኣለኹ እዚ ትማሊ ዝረኣና ናይዞም ገዳይም ተጻወቲ ብጣዕሚ ጽቡቕ ንህይወትካ ዝመልስ ነቲ ናይ ቀደም ተዘክሮታት ዝሕድስ ጌርና ኣምጽምና ብጣዕሚ ነመስግኖም ነቶም ዲያስፖራ ጽቡቕ ኣለዎ ጽቡቕ ነብሎም ኣለና ኣለማንኤል ያሱ በዓል ወዲ ቀለት ናቶም ተዘክሮታት ኣለኒ ምሶም ስለ ዝነበርኩ ብንእሽተይ ምዳና ነማንኤል ሲ ብጣዕሚ ዝዝክሮና ዓቴ ናባና خمس መጻና ብቺፖሊኒ መጽኹ ናሽናል ቲም ዝተመረጸ ዝተሰማዕና ክሳስ ብዙሕ ብሳሎኻ ናሽናል ብሔራዊ ቡድን ኢትዮጵያ ብሰንኪ ኣማኑኤል ወሲዳ ስለምንታይ ኣብቲ ናይ ውዱስ ሰዓት ኣማኑኤል ኔስተር ገይሩ ዘፋንዋ ኣብኣ ኣትያ ሙሉጌታ ወልደየስ የእትይዋ ሕጂ እዚ ተዘክሮታት ኣለ ሕጂ ኣብቲ ሽዑ ሓደ ብሓደ ምስ ኮኑ ሰለስተ ኤርትራውያን ክልተ ኤርትራውያን ኣማኑኤልን ነጋሽ ተኽሊትን መጀመርያ ነጋሽ ተኽሊት ሃሪሙ دحرك أمانة لي أسهاريم بتتبعت بتجينا إيرتاونت قدامين كلاين أتيم هو مدلوات هاي جبرنان مدلوات كحد يري نصب علينا أبصبق هنا تذكر ركاب حج خلاص أوتا أنا نغيد لنا تمال سعرنا حج خلاص أوتا حجز مثل الله مسمى مهنا حج أنا ينادي مالت
በመጀመርታ ሽመይ ሚካኤል ሀብተ ፓቸ ይባሃል ገዲም ተጻዋታይ አስመራ ቢራን ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝነበርኩ እጂ ኻኒ አብታ ተጻዋተላ ዝነበርኩ ክለብ ከመሰልጣን አስመራ ቢራ ኮይነ የገልግል ኣለኹ እዚ ንዕዘቦ ዘለና ውድድር ናይ በሓቂ ኣብዚ ምብጽሑ በሓቂ ዝሕጉስ እዩ እዚ ውድድር እዚ ንኽካየድ ዓብ ጻዕሪ ብዙሕ ድኻም እዩ ተኻይድሉ ኣብ ደገ ደለው ኤርትራውያን ስፖርተኛታት ብኩዕሶ እግሪ ተጻዊቶም ዝሓለፉ ከምኡውን ሓደሽቲ መጻእቲ መንእሰያትን ተኣኻኺቦም ካብ ኩሉ ክፍለ ዓለማት ተኣኻኺቦም ተዋዳዲቦም ምዞም ኣብዚ ዘለና ኮሚቴ ቀጻሊ ርክብ ብምግባር ንኣስታት 5 ወርሒ ዝኸውን ድኻም ተኻይድሉ እዩ ስለዚ እዚ ውዳበ እዚ እዩ ንሕና ተቐንዲ ኣገዳሲ ኮይኑ ዘሎ እዚኦም ኤርትራውያን ኣሕዋትና ኣብ ደገ ደለው ናፍቆት ናይ ሃገሮም ብኩዕሶ እግሪ ተጻዊቶም ዝሓለፉ ምስቶም መዘንቆም ምስኣቶም ተራኺቦም ናብዚ ንኽጻወቱ ተዋዳዲቦም ዝገበርዎ ስለ ዝኾነ እዚ ውድድር እዚ ብውሽጢ ሃገርን ብደገን ዓብ ጻዕሪ ዝተኻየደሉ ውድድር ስለ ዝኾነ ኣብዚ ደረጃ ዝበቂዑ ጋንታታት ናይ ቀደም ገዳይም ተጻወት ገዳይም ጋንታታት ስፖርተኛታት 5 ገዳይም ጋንታታት ስጋብ ሕጂ ዝቕጽላ ዘለዋ ኣብ 80ታት ዝነበራ ከም በዓል ኤልፓ ቺፖሊኒ አስመራ ቢራ አዱሊስን አልተሐሪር ፖሊስ ነበር ማለት እዩ እዚኣተን ቀደም ነረን ሕጂ ኸኣ ኣብ ውድድር ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባ ማእኸል ይቕጽላ ዘለዋ ጋንታታት ስለ ዝኾነ እቲ ውድድር ብሸመኒ ዝካየድ ስለዚ እታ ካብ ዲያስፖራ ዝመጸት ሻድሸይቲ ጋንታ ተሓዊሳተን ከዓ ኣብ ክልተ ምድብ ጌርና ኣብ ምድብ ህን ኣብ ምድብ ክልተን ጌርና ከምዚ ትማል ዝረኣኻዮ ናይ በዓቂ መዓት ናይ ስፖርት ቤተሰብ ኣብ ቤተሰባት ኣሰልጠንቲ ገዳይም ተጻወቲ ህቡባት ተጻወትን ኣሰልጠንትን ህዝብን ዝተረኸበሉ ብውዕውዕ መንፈስ ብናይ 5 ጋንታታት ሰልፊ ዝተጀመረ ናይ በዓቂ ኣዝዩ መሳጢ ብዙሕ ሰብ ክዛረበሉም ሲዩ ስለዚ ሎም መዓልቲ ኻኒ ከም ትሪኦ ዘለኻ ኣብ መንጎ ቺፖሊንን ኣብ መንጎ አልተሐሪር ፖሊስ ነበርን ካኒ ንኻልኣይ ግዜኡ ይቕጽል ኣሎ ስለዚ ክልቲአን እውን አጋጣሚ ባዶ በባዶ ንዕረፍቲ ወጻ ኣለዋ እንዳተዛረብና ከለና ስለዚ እዚ ውድድር እዚ ምእንቲ ተማጋይሽ ናብ ቤተሰቦም ናብ ዕሩኽ መሓዝኦም ናብ ኩሉ ቤተሰብ ክሰሩ ምእንቲ እቲ ውድድር ሰሙን ሙሉእ ብዘይ ዕረፍቲ ስለ ዝገበርናዮ ስለዚ እቲ ፀወታ መዓልቲ ነካይዶ ኣለና ስለዚ እቲ መዓልቲ ስለ ዝኾነ ኸ እቲ ሰዓት ከኣኒ ናብ 1 ሰዓት ኣጉዲልና ምእንቲ ባላንስ ክመጽእ ከም ትሪኦ ዘለኻ ንህዝቢ መሳጢ ዝኾነ ውድድር ይካየድ ኣሎ ወብጣዕሚ ናይ በሓቂ እዞም ኣብ ደገ ዘለው ዕሩኽትና ስፖርተኛታት ምዞም ኣብዛ ውሽጢ ሃገር ዘለው ልዕሊ 10 ዓመት ልዕሊኡ እውን ዓመታት ተፈላለዮም ዝነበሩ ሕጂ ኣብዚ ነንሕድሕድካ ድሕሪ ነዊሕ ዓመታት እሳቶም ናብ ሃገሮም መጽኦም ኣብዚ መጻወቶም ዝነበሩ ክረኽቡ ናይ በሓቂ ዓብ ጦብላሕታ እዩ ኣነ ሕጂ ከም በዓል ኣማኒኤል ኢያሱ ዓተከሌዛን ምሳይ አንጻራይ ቺፖሊኒ ይጻወት ነይሩ ኣብ ሕሪቲ ጋንታ ኤርትራ ቅድሚ ናጽነት ብሓንሳእ ነይርና
ኣብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ድሕሪ ናጽነት ከዓኒ ብሓንሳእ ነዊሕ ግዜ ደኺምና ኣዕሩኺና ሕጂ ድሕሪ ነዊሕ ዓመት ኣብዚ ክረኽቦ ከለኹ ናይ ብሓቂ ሓበን ስማዓኒ ንስውን ከምኡ ስምዖ ካልእ ህዝቢ ከዓ ኩሉ ከምኡ ነናቱ ማለት እዩ ስለዚስ ናይ ብሓቂ ኩሉ ሰብ ናፍቆት የውፅእ ኣሎ ናይ ብሓቂ ሰላም ሰሙን ክኾነልና ከዓኒ ተስፋ ንገብር እዛ ናይ ዝኽሪ ኣብ መንጎ ፀወታ ትካየድ ደላ ኣብዚ ቁሩብ ሰብ ቅድሚ 4 መዓልቲ ብሞት ዝተፈለየና ጣሃኑር ናይ ብሓቂ ቀደም ከም ተፃዋታይ ምስ ኣስመራ ዩኒቨርሲቲ ከም ስንዳኽሻ ዳኣመሰሉ ይፃወት ነይሩ ናይ ፀወታ ዘመኑ ምስ ኣብቃ ከዓኒ ከም ፕሬዚደንት ጋንታ ኣኽርያ ኮይኑ ይሰርሕ ነይሩ ኣብ ዝተፈላለዩ ንጥፈታት ኣብ ሓደ እዋን እውን ፕሬዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ዞባ ማእኸል ኮይኑ እውን ኣገልጊሉ ዕድሜ ሙሉእ ከም ሓገዝ እንዳገበረ ደወፊ ዝነበረ ሰብ ስለ ዝኾነ ንጣሃኑር ዝኽሪ ተባሂሉ ኣብ መንጎ ፀወታ ከዓኒ ዝኽሪ ንገብር ኣለና ማለት እዩ እዞም ኣብ ዲያስፖራ ዘለዉ ኤርትራውያን ናይ ቀደም ስፖርተኛታት ብኩሉ ዓይነት ስፖርት ብኩዕሾ እግሪ ወላ ኣብ ብሽክለታ ዘለዉ ኣብ ኩሉ ዓይነት ስፖርት ዝተዋስኡ ኣሕዋትና ኣብ ኩሉ ክፍለ ዓለም ዘለዉ ናይ ብሓቂ ኣብዚ ውሽጢ ሃገር ፀገማት ዘጋነፎም ፅጉማት ንምድጋፍ ድኽመት ንደርኣዩ ንምድጋፍ ብሕማም ኣዝዮም ልዕሊ ዓቕሞም ዝኾነ ናብ ደገ ከይድካ ንምሕካም ዓመት ዝገብርዎ ወፈያ እዚ ንሕና ዓመት ናይ ገዳይም ነካይዶ ከዓ እሳቶም ብዝገበሩልና ብዝምውልና ስለ ዝኾነ ናይ ብሓቂ እዚኦም ዝገብርዎ ዘለዉ በዚ ስድራ ቤቶም ኣሕዋቶም ቤተሰቦም እንዳኣለዩ ኣብ ርእሲኡ ከዓ ህዝቢ ኣለና ኢሎም ንዝፀገመ መፃወቶምን ዓመት ዳርጋ ክንደይ ዓመት ጌርና ኣለና ዓመት ኣብ ዓመት ኩሉ ግዜ እንደተሸገሩ ክንህብ ከለና ብጣዕሚ ዝገብርዎ ዘለዉ ሓገዝ ብሽም ኩሉ ቤተሰብ ስፖርት ኣብ ዝዓዲ ዘሎ ከመስገኖም ፈቱ ኣብ ሰሜን ኣሜሪካ ቤት ማሕበር ስፖርት ኤርትራ ቤተሰብ ኤርትራ ትብላላ ከምኡ ናይ ፖቾፊልያ ዝበሃሉ ኣለዉ ኣብ ኣውሮጳ ከዓ ብምሉኡ ነዚ ኩሉ ኣዋሃሂዶም ዝገብርዎ ኣብኡ መዓት ገዳይምን ንኣሽቱን ተከእትን ዓኣቶም ከዓኒ የልሙዱ ስለ ዘለዉ ንቐጻሊ እውን ክቕፅል ስለ ዝኾነ ናይ ብሓቂ ኣነ ብሽም ኩሉ ናይ ቤት ስፖርት ቤተሰብ ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ምስጋና ከቕርበሎም ፈቱ ስፖርት ሓደ ካብቲ ረብሓ ዝያዳ ሰብ ፍቕሪ ዝብፃልካ ንህዝብኻ ንሃገርካ ዓቕምኻ ንእሽተይ እንድሕር ኣበርኪትካ ከምኡ ከምቶም ዝሓለፉ ቅድሜና ዝነበሩ ዓቕምና ጌርና ንሓልፍ እሞ እቲ ህዝቢ ከዓኒ ብዙሕ ኣተባቢዕናዩ ስርሑ ኣቋሪፁ ኣብ ግዜ ዕረፍቱ ህዝቢ ድርኤና ዝነበረ ሕጂ እውን ገዳይም ኮይና ኣብዚ መፂኡ ክርኤና ከሎ እቲ ሰብ ብጣዕሚ ናፍቆትን ትዝታን ይስማዓካ እዩ ስለዚ እቶም ኣብ ደገ ዘለዉ ኣሕዋትና ከዓ ከምዚ ንሃና ክርእይዎ ከለዉ ከዓኒ ናይ ብሓቂ ደስታ እዩ ዝስማዓካ ዋይ ኩስቶ ከምዚ ኮይኑ ዋ ኣሪጉባ ዋ ዓቢባ ዋ ሸይቡባ ከምዚ እንዲ ነይሩ ገለ መለለቲ ሰብ ክዕልል ከሎ ከዓ ናይ ብሓቂ ደስ ብለካ እሞ ናይ ብሓቂ ድሕጉስ እዩ ከምዚስ ንቐጻሊ ከዓ ክንገብሮ ከዓ ተስፋ ንገብር ስፖርት ብግዜ ንእስነት ካይኻ ትጎዮ ንእስነት ካይኻ ትዘሎ ዕድመ እንዳዳፋእኻ ምስከትካ ከዓ ኣነ እውን ከም ሰበይ ናብራ ገይረ እግዚኣብሔር ኣምላኽ ይብኒ 7 ውሉድ ኣለውኒ ማለት እዩ ስለዚ ነቲ ኩሉ ቤተሰብ ከዓኒ ንሃገር ዝኾኑ ቆልዑ ከዓኒ ኣፍሪና ኣለና እሞ ዮሃና
العوي ما اخر حقه زوم العوي ما اخر ريتين لا ادرا جرافو نفسي جرافو حنساب يا رب نوزع شمي ممر مكونن زودي بحال مجمريا استጻወት كله ጋንታ መምሃራን ተጻዊቴ ካብኡ ቀፂለ ኸዓ ምስ ክለብ ህንጻ ቺፖይልኒ ተጻዊትና ማለት እዩ ካብኡ ብምቕጻል ከዓ ናተይ ጋንታ ብምምስራት ምስ ክለብ ዕዳጋ ሐሙስ ናኣሹ ቆልዑት መስሪቴ ምስኣቶም ከም ተጻዋታይን ከም መሰልጣንን ነይረ ሕጂ ድማኒ ምስ ገዳይም ጋንታ ቺፖይልኒ ተጻወት ኣለኹ እዚ ንጻወቶ ዝጸናሕና ዕላሙ ዳርጋ ከምዚ ንሰላም ንሕውነት ንፍቕሪ ተገብረ እዩ ምክንያቱ እዞም ገዳይም ተጻወቶት ብዝተፈላለየ ምክንያት ካብ ጾታ ርሒቕና ገሌና ኣብ ምስልጣን ኣለና ገሌና ኸኣኒ ኣብ ካልእ ዋኒና ኣለና ማለት እዩ እዚ ከምዚ ዓይነት ውድድር ብምክያዱ ግን ንዓና ከም ንተኣኻኸብ ገይርና እዩ ብፍላይቶም ገዳይም ተጻወቶት ዝነበሩ ቅድሚ ሕጂ ዘይንሪኦም ዝነበርና ሕጂ ክንሪኦም ክኢልና ኣነ ከምዚ ክሪኦ ከለኹ ሕጂ እንታይ ይብል መስለካ ከመሰልጣኑ ኮይነ ክሪኦ ከለኹ ነዞም ንኣሹ ደቅና ዘለዉ ሕጂ ንዕልሞም ደለና ዳርጋ መወራረሲ ዝኾን ኣብ ገለ ተበቲኻትና ነይራ እንድያ ከምዚ ዓይነት ውድድር ምህላው ነቶም ተጻወቶትና ከመይ ዓይነት ተጻወቶት ነይሮም ቅድሚ ሕጂ ኸ ከመይ ኣለና ንድሕሪ ሕጂ ኸ ከመይ ክኾኑ እዮም ሓደ ሓጋዚ እዚ ዕላሙ ካብ ደገ ድመፁ ኣለዉ ካብ ዝተፈላለየ ቦታታት እዞም ገዳይም ተጻወቶት ገሊኦም ሃገራዊት ጋንታ ነይሮም ገሊኦም ከዓ ምስ ዓበይቲ ክለባት ዝጻወቱ ዝነበሩ እዮም እሳቶም ናብዚ መፂኦም ምፅምባሮም ነዚ ናይ ገዳይም ከኣኒ ፀወታታት ከኣኒ ብዙሕ ኣበርክቶ ዝገብሩ ዝነበሩ እዮም
نزوم أبركتو زجورو زنابرو نسافر عليه تتصاوتوت أم حجاز سفر تتصاوتي أم حجاز عزي أبي أبركتو زجورو زنالويم نساتهم أبزي مسانا تتأمبيرهم مساتهم كوينا خاني تصاوتا بمكيانا عزي دحق سناني إذا تصاوتا 5 ريال زلها نحولنا تستجبري نبحق أصحابيو زيادة خانتهم نزي زودبو أكلات كاني نقع حقوسكم صبغ سرحهم سريحهم قصلوا نقصال خا كمزين دابله داتوارارسك خيت سلازخل بفلاي كانتهم ابدغ خوينهم نزي صوتا زي زمولون ز نخنت اخاخب زغبرنا خاني ازي يمسغنهم نقع دحال مصاهم نقعنا هاغركم تملسكم نقع خا ناتا خبرت غزاكم هاغركم تملسكم بلوم غني لي مجمريا شمي سامسون بيتو بال تصاوتاي غانتا تشيبوليني እዚ ጾታ እዚ ካብ ደገ ድመጹ ኣሕዋትና ናይ ፍቅሪ ንሌላ ንዋንጫ መን ወሰደ ደይኮነሲ ንሌላ ትድነበረ ታሪኽ ንምሕዳስ ስለ ዝኾነ ኣዝዩ ባህድ ብለካይ ልዕሉ ኩሉ ኸኣ እቲ ድገብሮ ለሎ ኣብ ደገ ኮይኖም ንጽጉማት ኣሕዋትና ንድሓመመ ንሽጉራት ድሕግዝዎ ኣዝዮም ማለት ብኣምላኽ ይርከቦ ብል ምናልባሽ እዛ ሎም መዓልቲ እዚኣ ወሲዳ ኣለኹ ናይ بروز تتصاوتاي ناي ዝግጥም ተባሂለ ተሸሊመ ኣለኹ ሕጂ ናብ ናይ 4 ሓሊፍና ኣለና ተንስዕባ ጋንታ ካፕተን ካሊ ምድባት ወይ ኣዱሊስ ወይ ኣስመራ ቢራ ክበጽሓናይን ማለት እዩ ትግምት ናት የደሎስ ኮሚ ዕላማና ንዕና ቀዳሚ ዝኾንካ ንምውዳይ ይቀንደለ وستستا سحاب سنيت رفتا مخسد النهار سينما سمري عب سينما سمري اطلعوا وزنك لحولي وعاما كوميدي دراما علالات وزاتا سبورت في الميتا شميوران كيلان بحال تتصاوتا يالتحر قدايم مالتي زي ناي قدايم ዲያስፖራ መጽየሙ ንጻውተው ዘለናኻ ብጣዕሚ ደስ ዝብለካ ኣብ ቀደማ ብግዜ ንስነትና ንጻውተው መጻውትና ዝነበሩ ስለ ድሞጹኻ ብጣዕሚ ደስ ይልና ተሓጉስና ኢና ንጻወት ዘለና ሎማዓንቲ ዝነበረ ጾታኻ ምስ ቺፖሊን ማለት እዩ 0-0 ወጪናልና ጽቡቕ ደስ ዝብለ ጾታይ ተስፋ ገብር ንቐጻልኻ ከምዛ ዓይነት ነገራት ክቕጽል ማለት ጅናትና ምድብ ቺፖሊኒ አልታሕሪር ቀይ ባህር እንዲና ሕጂ ጽባሕ ምስ ቀይ ባህር ላትና ማለት እዩ بدحريو خا تسفا قبر سنة صباح تعيش مجرنا ناب زقصل دلو صوتها نحلف هو مس بتعمي دس دبلكه متصاوت خا جلز نبور ندم بعبيو خا نحنا التحركنا ادخلنا اول سنه حنا ادي بادا لو مالتي نادي بادا اغاطام خوينو تراخبنا صبق عليلنا لنا بتعم حقوس معنا دس بلنا مالتي بز غاطام كم ذا عينت وددرات قصل تريا حدرا دبل مالت نتيوم ناشو تكات كون دخول خا كم ذا عينت نغرات غيركا تقعسوس كابي متيو نابي خيدا لو خامتان بقليل خنا ردهم مالتي عودنا من نيلكم يغني لي سينما سمري سمري كابيزي رابيزي حيلنا للنار
أنا دانيال أبراهام الله بان تصاوتاي أدلشي كاب شنترو تحزنا مالسنا أي زوبات أي قبليتات تحزه دارجا 8 ساعات مالتي عام تمرت بس أدلس كا ودي مالتي دارجا 14 عام غيره مالتي أدلس مو بتاعمي بحكي حيال كانتاني راه بتاعمي شامبيون كانتاني راه بتسعن 4 مشن شامبيون كوينا وهم 9 شدشن شامبيون كوينا صاتاي نيرنا شامبيون كوينا نيرنا مالتي بعد سيسيل لو تشركيو داني مالي تشركيو الو بعد دقا قصه نيرا حيال غانتا نيرا كميتين شوعتن قبيلتات يا تكيبرا سايز غبر نيرو تمغب نيرا مالتي شوعتن قبيلتات نيرا تمغب نيرا بتاعم صبو نيرا غانتا ادرس مالتي نايلومي بتاعمي نايزوم دياسبورا بتاعمي خمسغنوم دلي مالسي اصالنت كله لو يزبل اندسي ولا بكلت عمديو ولا بجلسني كم زمصيوم تناي قدم تصاتا يدلو وصا دلو غينا بزحاتيهم دلو وصاي مصيوم غينا ساتوم كموصو وحدات يمصيوم دلو حجان زمتم نفلطوم سي اي مصون دلو ناندا حجا ادليسي دارغا يمصون على افريم بي نقاچو والو تعاملو وعلى فسهلو بزحات الله جسي اصالنت كله لو يزبل يا مچم دارغا خاليتو خوينا انا تسعرنا حباتوصينا دارغا اداميتو خوينا انا نحلف تتسعرنا وكاليتي سي افليتنا انا خاليتي دياسبورا سلسعرنا جسي افتزغتل حلفنا انا خاليتو خوينا سافليتنا انا بتعمي بعل عتي دلو بعل زي اديبادا دلو كلاتهم انتي مو خلكه ولاتي دو خمس بلا كان نيروم ديموصلو
نعم سراناس ناي بحق ناي قدم كوين تسمعني على عتي ناي بحق مسرانا يمسي أزخاخيرهم نابلكا تشي خم تتصادا يدلخو كم تتصادا يدلخو أدريس هجي بزي عوض من هيلا نقانتا هرا هنديلا هرا عوض شمي يسيف تغلبان عبد السفر عليها كانت تتصايته مالتي كم اسمرا بيرا قيح بحري إلبا دلا مغبي تصاوت نيرا مالتي نوح غيزي جي عبد السفر عليها كانت تاتون بدحريو كم أسلطان خوينه نوح عمت صريح أسلطان خوينه جي زناي قندي امصينا بغيسنا دلو صوتاتات زم حواتنا خاوصا مصيم زلو حونتاوي صوتا محزنتاو مالتي صبوق ناي ليلا مغبار دحر نوي عمتات مسانا صوتو بمبارو زمدبزي بطعمي زحقوس مدبيو قصالون قصالنت كله انداتتمنخو بزعبا اب صوتا انتاتي كل غزي فريندلي صوتا مخانو تفريندلي صوتا خاني كسعر كاله ديكونه كمي غيركا مستم ناي وصاي صبوق ليلا صبوق ناي محزنتاوي خستاي غيركا تبيلكا تصاويتكا نمخال مالتي لذي اتي تنغانتاتات غدايم غانتاتات نبرا مالتي كم تشيبوليني البا تشيبا دوليس اسمرابيرا وينن توسخ خاني ساتوم زمناي وصاتي حواتنا مالتي جي زي تجمير زلو انا نقصالي قصالنت كله يتمنى زي غيرو مودلو قصالي زغبرو متحغغازون اسو ابوتو له طعمي نبارات تصاوتي زنبرو بشجرن بحمامن እንዳለዩ ከመይ መናብሮም ጥራሕ ከይገበሩ ነቶም ከም ስፖርተኛታት መጻወቶም ዝነበሩ እንዳለዩ بمخادمون زي قصالنتون كلهم كم دخم مخانو زي ناتهم نقص يገልጽ ማለት وا سحج انتايو زي حج تجمير زلو دارغا ناي وصاي حوسكا ማለት ينبر تي جرونه قصالنت አለዎ ابز قصالنتون 3 4 جرونه اب عمت እንዳተባሃለ ይብል ጸኒሕሎ حجخاني جميرو لومبر جينا يتودن نتوم قصالنت زلو حواتنا ابنيو دلوون نمصاي كمزي تدرارابي كستاي صوتا مصيوم نخصاوتو محزنتاو صوتا تزنبره فقرنا تزنبره ليلات اتي زنبره خستاي حونتاو خستاي بحسب كوينا مغلاصون قصالنت كله يبل محصنهم كانوا هو حجي انتايو ازي جروني قند مبغسيو دوتم ناشط حواتنا نمتحللافي عبيو عبيت تصاوتو زنبور تصاوتو كمي غيروم نتم ناشطو حوات متحللافي حجي اب مسغغار تصاوت انتلكاني كل غزي اب نفس وقف ناي اب ኤርትራ ዝግበር ማለት በስመራ ናይ ግራስሩት ዝግበር ስልጣን አሎ ማለት ስልጣና حجي ቶም ስልጣና ስልጣኑ ነውይ ዓመታት ብሉ ድሕሪ መጽናሕ ኣብ ጋንታታት ክንሪኦም ኣለና ፍርያሲ ይራኣይ ኣሎ ማለት እዩ ኣብ ተፈላለየ ጋንታታት ከም ኣስመራ ቢራ ከም ቀይሕ ባህሪ ከም በዓል ኣዱሊስ ቶም ተጻወቶት ዝፈረዩ ኣብኡ ይራኣዩ ኣለዉ حجي እንታይ እዩ ኩሉ ግዜ لو كابت زنباري خات تمرتي توزو زغاني انا كم تمرتي دوبلو بحلفي كاتاتيلوم موصو ندحرالو خباتون كابتون تصاوتوت ازي صوتازي عبيت تصاوتو زلو انت عينت ديسيبلين تي خال اصاوتا تمرتي يبلو اني متعلف بعابيسي تمرتي نتوم ناشط حواتنا نحشتو جمرت زلو افغانتاتا تصاوت زلو دقنا مالتيو حجي دارغا تي متحللافي عندي صعر مالتي انتايو زوم رخيبنا يم زلنا حواتنا خفالي زارغا زبال ببزحيهم دلو امنيو بتفلاليا ايروباتات مالتيو اتيوم بدحر حجي زي مصو زلو حواتنا زملختون بزي نمتحللاف كن دحر كوينو كلهم توم ناشتو نزي ناشتو مصيوم تصاويتهم دلو تطرنيفهم لكعهم مصيوم كاني مسزوم ناشتو ناي قدم زغدفو لو حجي دحرنا ببزح زغدفو لو بعدما مالتين اشتو دق 38 دق 4 دق 50 الله مصاوتهم زنبورو زغدفو حجي تمحزنتاو صوتا نخغبرو مصيوم زياده بزخاني كستماقرون مستي زنبره فقراوي كستاي ኤርትራውነት كل ጊዜ አብዘለው ሃልዩ ሰው አይርስዕን زياده ናይ ኤርትራውነት ክስታይ ማለት እዩ ኣብ ኤውሮፓ ይኽድ ኣብ ደሆነ ይኽድ ዝኾነ ተኣሽሙ አይርስዕን ሕጂ እዚ زياده ኣነ ሕጂ ምትባዕ ተገይሩሉ በዚኦም ተመሲጦም ከዓ ንመጻኢ
بحنساب تطرنيفهم نزل خمس لك محزنتها وصوتها خبروا يمحصنهم مالتي اجي كل غزي بعالم دلو مچم كل غزي بصوتنا بموت يفليو بحمام كستا يغبروا كل غزي خمس بلكا اب حمامن اب محرمتن اب غلن كبصح كل غزي زياتهم لعلن تحتن اولولهم يم صعر غبريهم حجي انتياتا قنديتا زغرب غزي حجي بتهانور تفلينا مالتي شمنت عمت ابا هاغراوي فدريشن كم اي زوبا مدحنت غيرو نوح عمتات زصاوز زنبره اجي قرب معلتي تفلينا مالتي نعو منغ السماء وارسم سدرابيتو خاني صنعت ياب بيل انا عابي مالتي جي تي اكايدو تي اماوتون هندبس سلازنبره ان كل هنا اسنبيدوناي ناي بحقي فليكا كله ناتكام سخاز نبره صوتهون مرحهون فليكا كله كم سب سلازسمعكا منغ السماء وارسنعو صنعتكن سدرابيت Thank you.